سرئي. ڇا ڀورل؟ تو ايڏي وڏي غلطي ڪجاڙي لاء ڪئي آهي. ڇو ڀورل؟ مون ڪهڙي غلطي ڪئي آهي؟ تون هيڪلي هتي آهين، اها ڳالهه ٿو ڪريان ۽ مجيري ۽ اسان جي دشمني چوٽ تي چڙهي وئي آهي. ڀلا مون کي ڇا ڪندو مجيري؟ اي چريائي واري ڳالهه مه ڪر سرهي، هو اسان کي جهڪو ڪرڻ لاء ڪا به ڪريل حرڪت ڪري سگهي ٿو. اها ته ٺيڪ آهي ڀورل، پر ماسي ته سڄو ڏينهن مون سان منهن سڄائي ويٺي هوندي آهي. تون ٻنيء تي ۽ مان اڪيلي گهر ۾. مون کي سک نه پئي آيو، ان ڪري تنهنجي لاء ماني کڻي هلي آيس. هو آئون سڀ سمجهان ٿو سرهي، مون کي خبر آهي پر نڀاڳي مجيري جي دام ڪنا اسان کي بچڻو آهي. ڀورل، تنهنجي سڪ ستايو، ان ڪري رهي نه سگهيس. اي سرهي، هي ڳالهه تو جي برحق آهي، پر هن راڄ منجهه پنڊ کي بچائي هلڻ به ضروري آهي. بهرحال اڳتي جي لاء ان ڳالهه تي سوچبو. هاڻي تون ماني کاء، نه ته ٿڌي ٿي ويندي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.